بسم الله الرحمن الرحيم كلنتو عن وناكسن داوديال كسو دواد برامش كحاول إذا أطلوا عدول بعض كداواتان شبيلة تيفي أنا غوصفي اسمان عبدالله يا برامش كإذين سو جيدين يا برامش كحاول إذا أيام كسو قادنا حبلها أما هوين كهال أبور كأولة إنا يهبوين كودو سو ساران سيدو كلا هوين كأوغلان غلا دنك سياسة دا يوكو دن تير يعني أودين إن أيده وخدا ميل سري جارسيان تدوات كان برامج كوحا إيغو مرتئة نعيمة علي النور ولو يقان أم فؤاد سلمر كان أحمل كيلها قاب لغو قرحيو هاوينكا أو كتا لما قالا دا عاصمة دا أح إيغو مدشو أم فؤاد كسو دو تيفي غشو اللي برامج بحاولي مركو هرم حاد إيغو ربحسا حلق آد آس آس تي حارونتان لغو قرحيو هابلها ee aad adigu milkiilaha aad ka tahay xilligan aan saasay waxaan ka soo wareegtay 2016 ilaa iyo hadda waxaan deganahay Muqdisho goboladan waa naga qaataa in kareemooyinka dalabaad waan dhiibnaa laakiin hadda waxaan ku egnahay Muqdisho waxa shaqadeena waa qurxinta dumarka saaloon kareemooyinka saliidaha yani inta la isku qurxiyo dhan waa gartay maxaa idin ku kalifay marka إن أد فرتان حرمتان. حنو كل في المدة إلا إيو صدنا سنة سعودي قد جناي. مرك أنا ويا راش قلنا صوب باللعب إلا لبعض السنة كل حجوري. ما دام تضل شي شيء أن كشقيه. ورحنتنا أو أباهي ودن كيجا. ودباتوين كل ودن كا وتقعنا عربتها. دباتوين كأننا جنا هيستم ما هيستو. مرك أنا فصح كوي مثلا أركي ضد بطن وجي الكود كريموين كدبات هذا. waxay ala badan nafaqooyin ka maqan yihiin qaar kareemooyin badan marsado dhibaato sameeyay marka waxaan go'aansaday inaan wadankayga imaado oo ganacsi ka furo ummada u faa'iido gabdhan wax baro waa gartay marka markii aad halkan timid ee aad indhi indheysay Muqdisho isla markaana aad ogaatay in bulshada Soomaaliyeed ay u baahan tahay ee howlahan hadda ay ku gudbi jirto bal bulshada falcelin ee ayad kala kulantay maya bulshada qof nooc kasta ku jiro قف كاستا مد بعد في عن مد بعد حن مد سين يعني سيد قف كلوس وبربارية كحرمت هاي مرك دبعت ما له دمر أنا هو أسكت دل قاعدنا هنا وعيال يرو كلي أو تقال الله مركي سعودي الله دلي مرك وأسك سك أنا أنا قف كي حوجاي كرول قف كي سان إنسان هوي ولا هذا لسان قف كي فعى ولا هذا لسان ولا هذا المهم هو وضع شقينا الحمد لله دبعتين كم قبل واقرتي ee markii dabcan ee team lagu shaqeynayo waxay u baahan tahay in teamkaas ka shaqeynaya ay xirfad dheer haystaan ee shaqaalaha iyo shaqeeyo tababar dhameystiran miyaa siisan aniga shaqaalaha ii shaqeeyo ilaa iyo 20 oo shaqaalahayga inta saaloon Muqdisho ka furan nusna anaga dhalnay leeno gabdhihii anaga soo tababarnay markii saaloona furteen anaga waxay noo tahay in madrasada laga soo baxay taa Umu Fuad marka gabar wax taqaan ima soo gashaniga حد إسكولة أي فرن إلا يكون تنقف واحد برا وبالله هذا هدو بالله هذا عسوبي هاي مر كان واحد برا إلا يطبعنا كقاطع سيد قبلها أكل في فرعونين قبلها إسكو شقة مهان إسكو كبر وحلقة يا بني جامعة دميس وشقهين مد هاي ذي أبه دن إسكير إسكو إسكول كك استهكتي يعني أنت صورهم حوا برنا مر كان قبر في عنو أيضا نس أنفع ذو أنا يعني أنفع ذين غطو وهذا شقينا أنا قاطب marka gabdhaha ila shaqeeyna ilaa 3 super face la leenahay imid isku yimaado anay igu xigo maamulka igu sii xigo si aan gabdh leey waayo aan loo dhirigeliyo loo celceliyo loo canaanta loo sasabo yani dad waaweyn ma shaqo shaqeeyo waa gartay ee maadaama waxyaabaha la qabanayo ay yihiin inta badan waxyaabaha dumarka ee loo sameeyo qancinta dumarkana ay tahay mid adag ee ay jecel yihiin in wax qurux badan loo saaro make-up-ka iyo cilaanka iyo ayde howlaha aqabataan imisa ku tababartaan imisa idinku qaadataa qofka ugu fududse imisa ku soo bixi karaa qofka ugu fudud wuxuu ku soo bixi karaa bil loona timaha ugu fudud qofka timaha loo dhiibo bil bil iyo baray ku soo baxdaa make-up-kana waa 2 bilood ilaa bil oo gabadha shaqada ay qabanaysa gacanteeda make-up-kana waa 3 bilood laakiin qaar waxay ku soo baxaanba bil iyo bar oo make-up ku mariyo marka adigii wax ku niidada ku xiranta dad maanta istaraad waxa waa qaban karta kama caajisiisado inaad bartida ku qasab ku tahay midna wax iska jeceshaa hablaaya makeup ka taqaan anaa waa inaan barta maalno hurdiisa maalno imaaneysa marka dadka isku maskax ma ahan waa gartay markii aan u leexan dhankaas ku gudbi jirnaa tababarkii
دمرك أنت بدن وحياة واحدة معلمي ودن بكعبنين وحياة بها كدرد كل عتمها أو كله ما دام هذه حجز أنت ومقارك كوفي عنده هاي بالكور درداس ما يا بريها مشكلة تماها تماها بدين أت مركو روح لو بدناي إن مقارك كريم كلام استعماله مركو عيب بقولين بدنا كاب حنا إسكي رايا هذا استعمالي صحتا لا بهبين مرصو سدح بين ضف سي مقارك أنا أقول في عناضو مقار عادي ونقضو إن هذا حوجا كريم كوا كصوير أنا نام مركت تميه وحد هذا أنا بيو دلان إيه إيه شامبوين كيو شامبوين أنا كوالث لهن مرك ويجران كشامبوين كوالث لكن أنا وحاجة عرنا وحقالي مجعلين سو مالذا لكن شامب في عن يكون إيش كذا في عن إسوته والله جيها بدو كمان إن لقيها له وضد جناح سو كيانو إسك قالي مرك هذا سو جدتيد وتم هذا إلى لسيد والله جيها بقول تانك إن كايرانا يكرمون أرجنال له لكن بير دلان يو شامبيرو من الوصول فرسمي تمام وده أنا وأقرتي عقبه يمكن إنكم بدنا وأنتي أظهرها كيسس كانت في جرتين عقبنا يصير حائل إنكم قولوا بدنا والله يحكي قصة لتبه ويدب بدينهن قف مذوي سوا مرصطة كل هذا كلر إيمر وحوم ملهي هذا أمر استنت ويدا هذا نساء قف أو جل عيسى مرصطة وح كل هذا وحان ربا وح كلا قف كلر مرصطة وح كلا مرك أنا وأشغنا وحان مرين كرين ورد بعتكو إيمان يسا ما مرين كرو إسكبح مرك محاله وقرتي كرا تماس كوجو أو لقيا بإن إن بدن وهاوينا يدب كهيسو إن يوحيالك لين تو تماها سكود محل وغرتي كرا وتمام على وغرتي كرا تو إن لا عليه مركو غرية قفك الشخص إذا تنت هذا مرك أنت وحمر يسو إسكو حرتو مثلا صالون توكتو مالك استفوني يسو مالك استماع وعد أنت عندي لفوني فوني هاد تماه فائدة أمله مرك استفوني هاد تمود لا مركو حلو تاجا أسبوعي حلمرين لفوني يسو كبرنا حركة سا شالة تا أجيد ده دنا ما أنت وطن وابر محدع تنفوني سنة مركا فوني ها مركز تو حكوا عقليا يرايا وحكفي عن بوكتين كتمها الغحرة وكاسه لقليو تاسع عف مات في عن مركا تين كسر داو لما ريان وحب عن تهاي لبعد داو كسر لبعد تدا دليل هاي إن لسك إلى عليو حتى كان تمها الطبيعي إسك سميسو ما أنت حرجاني سنة بوكتين كعشو إسك حرو ما لك كلام إسك الضباء كوسكوس سليد مرسو تمها الطبيعي وحكفي عن مجرته وأقرتي إن وحيابها قد يبسان يدمر كايسكو قرحيان حاكم إذا أنا وحيبنا كريموين وحيبنا وكرك الدلدلع ودمرك وحنيبنا كريموين فقس وعلي وقبل هديج عشاء إن كريمك إسكديسه ومذب كذا نوجو هديج عشاء وحيبنا كريموين عادي ونبرة وحيبنا متك جدودك وحيبنا كريموين بدنا هينا وأقرتي إن وحاجر طبعا ضد بدن واستعمال داوين هدنا مرصد ماك أبكى أما سيدا مركي أي أروس هذا حفلة بل لبعته إنتي لا يجيسن كرا قف كداو هدو مرصد دنا ميك أب مرصد ما قف كداو ذا هدو مرصد يوم ميك أب كرت بربلين ماله ميك أب كا وأسبوعي هالمر أوكي واي لكن ما عليك استوجي جا قدا سهرت ألعب على سوا رنجي قري الله مري وكلا واي الله سو سمي يي الله وطلع جل جيرك بن آدم كا يعني ما عليك استمر كا واحد دابا وجي جا سهرت مركا نقيس الحوجة ونقيسا een waxba dhibaato un baa kugu dhaceysa marka waxa dhila makeup ka yareeya kareem kan yareeya labadaba faa'iido ma leh waan ka makeup marka tagaysid hatta ay sunniha la sameesto waa qurux badan tahay in la sameesto laakiin haddana dhibaatooyinka leeyeen yani 30 sano 40 sano marka gaarto sunniha ka ciiraa kasoo baxayso leen maalin kasta madowisa la maraya qof kasto madowisa marsado mise color marsado waa ka ciir badan yahay marka Soomaalida ma fahansano waxa arkaysa waa maalin gabdho saddex maalmoodba سونيا مرصتو ماي مقروح بدنو خلينا كعادي نخص ميسو واقرتي تاسان ديلاي إن وحا إن مجران كريم هيربل وعاد وقو تلقشين إن دتكو أيو استعمالان قيبه كلا دوان يجركا هاوي يلا قفكي أنا أبانين حتى أقول استيمان سميي سي قبدها كريم كعاقا جرو لأنو كريم كقبادة مرصتو السوق ما أدي كرتو إن أدر مال مكورين كرتو أرح ما كشو قيسان كرتو مركز تبو ربنا ذا جزوزنا التلاف هدي قادو marka ani waxaan dhihi lahayn qol istiima jiro kulli magaalada inuu jiro waa laga yaaba qolka istiimka gala kareemooyinka adabiiciga isticmaala anaga loonkeen aad u fiican midabka Soomaaliga marka midabkeen wuxuu u baahan yahay in la dhaqaaleeyo bas waa gartay marka qolkaas istiimka ah wuxuu ka kaabayaa gabdha dad wuxuu ka kaabayaa qolka aad marka gashid kuleel dhidid waxa jirkaaga biyo ku jira ka soo baxayo waxa ku furmaya in duldaleelka oo jirka leeyno gabar kasto kare marsada duldaleelka jirku xireen waa masax ma waa sida gabadhu waxay noqonaysaa plastiig u kala لكن ما كاستيمك استعمال شد
وحكو دلنا عيا دل تلالك حد كسر بحضه عادي يكون صبح ساعة مرك عفمات هان أسرقف يعني لأنه كريمكم عليها معان كريمكم معان لين جركو قلا كليها كفر السنة ما فهمتي إن جبر دي كريم مرصتو جبر دي عادي قلا ما ترتمي كرتو ماشي مرتم مريخته لأنه واحد ضعيف نقنا يجرك هاجي دفاع عيسى مرك واحد دفاعك هاد اللي محاكو ضبر لي جاي مرك وإن استيم سميسيد كريمين دبيع استعماشيد قصة وحيالة اسكو قصيتيد قشيد أفرتن دقيقة صند دقيقة كنتن دقيقة أذيق إيساء وحملي كرتيد وحكفي عن مجرو وقرت مركا واسيدة شيكتي ددك استعمال داوينكا حاتري قول وحان كان استيم قول كاس استيم كاسيدة شيكتين وكليل مرقوف داو مرسدي يكليل كي بالكورن وحوا كما دباي دقيقة ديارة وحلقية يابا قبل إن قدود نقطة مس دامنكا مس كوركا كلا جدود نقطة طبعا دقيقة بنانك فريسانة ساعة وكبحة مقار كان وقت كان مقار عادي وصان ده ترى جدود نقولين لكن قبل ده كريم مرستن كان ساعة وسدر بحدي إسلام رك جدود نقول ساعة مركم مقار كي كرا لما تجي أنا يعني مركز تبع كريم كا وكبر صور جدا ما أقولي وحن أقول يا كريم يمكن دبيع جاء قارو حاجة رح وقع العقدة بضن تهاي شركة بضن عكينا ملينا أنا حتى وهنا كاس استعمال كريم كلا سكو قص إسكدايا كاس بحقو في عينها مركزنا حد كريم كوكو كلين كرينا كور كاجي لأنه أنا كبير دنان يو حلين هاي يو صابون تينا كور كيا محو نقنا مركا ويجوجو يصابون طبعا كوجري بيسا مدوير مركا هدا استعمال شيت كريم عادي وسكا نظيفة استيم كاد أجي شيت كور كا وحو نقنا نظيف كلين أد وروح بعد ما شاء الله واقرت أي أي نوع حجران قبله حساسية قبل ميك أب كورن أيقنا ميك أب كورن أكرت الحساسية كقادت لكن أنا كيجا وحكا كان صدى سعود عربية يعني ولي دعوي يجمع إيمان أو حساسية ده حق هذا ولي دعوي ما أركن لكن ويجي يجمع كم القار ككتهجو حتى ما كان كل غمام رين كلو مركا صوفك ما كان بصص الغو تابتو واحد دري مسح حنون مركا تاسع ببربلين كلا إيهو لكن أنا ولي عبشة أو حساسية ده يقول كي ولي لا يجمع ما أركن وقرت قيبها عرفت ما دام دمرك يجعدهين وحيابها عفون بين آدم كلنا أيها الجعل طبعاً هي عرفته بالكورنا أيقنا محاي إيه كنت أنا عرفتهس أنا عرفت وحن كنا أمسيا أمسيا عرفتها هي أمسيا صومالية وقرتي لا بد بقى واستعمالنا قولي هنا كو استعمالنا إن شعب كنا وأكينا وكيبنا مركب بقاق ده لسكوب فيه وحن وحاس برفونا إسكالوجي بحكفي عن أمسيا صومالية جاجا هنا كوشيدة تقول جاجا دركا وكوشيدة تبحكفي عن ماله هو دبيعي مجران أيضاً أو عرفتها صح هو جران برفونا عادي وجهي لا أو دبيعي عطر وجهي لا لكن برفونا حاجة لها دوانا أو دكان ذكو أركا سكا الكل عادي مركب بوفيسد ما شاء الله وروح بنية عرفه وطاء أو برفونا عادي جه مركب بنات وبحديدنا أو راح ذكو قول عادي نوع كل سكو بدلو مركب حابة كفي عن بع عطر كا عادي أو عرفت الجو جذا والله مرصدة مسنا إن أنسجنا عادي جه أما كان عربته مسكن صومالي واقرتي إن ما مركا إيه اللي جوج إيه هلك سالون كا أو أنت بدن دو مركا يسوي إما ذان مر مرو حد تذكرت أما لقيا بإن هلك مالن لبا أروس أم سيد حروس قاد قابشان سيد أكل قابشان سيد مركاس في لوكال في الدين كرا إذا لقيا بإن هلك أروس شن جبر إيه كبدن إيه لسه أنكرت والله وين عذا مر بنا تضبع قبلنا مرة سديد قبلنا مرة سجال قبلنا قميص أما جمعها marka anaga waan kala qaybsan shaqada arooska gabadha iska leh malxiiska gabadha iska leh dadweynaha gabadha iska leh marka anaga waxeena saddex soo barfaysal marka ku dhaho jadwal noo degsana ku shaqeyna marka cabasho ma iman karto banaad inkastoo soomaalida intay hadda balamsid saddex saac subaxdii toddoba saac ku iman waxa ku leedahay waan daahay marka dhibaatooyinkaas weyn haystaan haddana waxa xalinaa ما جيران مركع قبضوين الذين كذي ماذا لك أروس كأبل شدة ما يأد ونوي ماذا لأنه أنا وحلقة ما قميص جمعها إن سحمت أد وبدن طهي كود عدة أروس كأروس دوي صهر ملا لكن ما الحسي ذي صوت ضهايا صفك لو جيران تدوينه كمقابلا ين إن كور حد تبيت أكور مرسد مركز طب اللي بتصوى نقول عذا وأنا حلنا عذنا يعني قبلها ميك اب كي مري وطبعا وميك اب كبس مريو حدنا مشكلة كتم على ويو aba shabadana ka timaado waa gartay idinka dabcan waxa kireysan dharka dumarka ee arooska ah ee markii idin laga qaato oo kaleento ma jiraan qabadooyin bulshada dhankeeda idin kaga yimaado way badan tahay waxa laga wada taashka gabadh markaa ka kireysid ee gabadh raacdo oo looga soo tago misana inuu wax ka dhumaan misana inuu soo jeexmo misana barbaleen badan ka jira dhinaca oo
aroosida dharka leena aroosada ka kiriisito waaba qof aroos waxba ma ogo gabadha maamulaysana xafladiiba dhex gashay marka waxa laga inuu dirci soo jeexmo in taashki soo jeexmo in wax barbaleen dhaco laakiin waa xalina waa gartay marka gabdhaha markii la shaqaalaysiinta shuruudo miyaad ku qaadataan mise wax shuruud maadan ku xirtaa markii gabadhu ay doonayso in xarunta unfa aada ay ka shaqayso haa shuruudaan ku qaadana anaga buugaa noo qoran gabadha waa aabaheed maakeen mise hooyadeed adi qof weyn insuul laga saaro mas-uul ah leeno gabadhii way dhiman kartaa dad way dili kartaa waxbay xadi kartaa ma fahantay ayada xanuunsan karto meesha ay ku dhacdo xaggee ka doonaa marka mise aabaan keenaa mise hooyo warqadan ka qornaa shuruudo badanaa jirto inay soo buuxiso waa laga saxiixaa hooyadeed mise aabeed mise ayada saddexda waa laga saxiixaa yani haddaan aabe helno hooyo waa ka kalsoonaa waa ka kaaftoonaa haddii aan aabe arno hooyo waa kaaftoonaa waa gartay ma jiraan dufcado badan oo aada soo saarteen oo dhanka iyo howlahaas make up-ka iyo cilaanka iyo waxyaabahaas oo kale misiisa gaarayaan waa badan yihiin aada iyo aada saaloon kastoo aad tagtid reer umufa aada gabdho kasoo wax bartay way ku badan yihiin marka magaalada oo dhan waa la is wada yaqaanaa saaloon aana hal gabar ku lahayn mise laba ku lahayn maba jiro muqdisho waa gartay qaababka ay make up-ka u kala baxaan ma jiraan qaabab ay u kala baxaan ee ay dumarku aada u xiiseeyaan maxayse kaliya anaga horta anaga carabta aniga carabaan ka imid waan u kala baxsan yahay mid habeenka mid xaflada maalintii banaanka mid casho lagu tago mid lagu tago aroos lagu tago mid nafsi aroosada loo mariyo yani way badan yihiin laakiin soomaali uma kala saarno laakiin ani burkiyarkayga ahaan way kala saaran yihiin yani makeupka maalintii loo mariyo gabadha oo qalinjibinta mise gabadhii tagto inay liido soo cashayso mise meel tagto mid waxaa loo mariyaa oo loogu talagalo khafiif degan tii aroos tagaysan waxaa loo mariyaa waa habeen mogtahay yacni alaab qurux badanoo soo baxayso habeenka makeupka maalintii iyo makeupka habeenkii waa labo waa garta marka bulshada ma ku wacyigeliseen in ay idinka qaataan dalabkiina maadaama dadku inta badan ay fahamsaneen adi sidaashitaa ka timid wadan carab ah wadanka carabtii inta soomaalidana isku dhaqan ahayn inta badan annaga hadda gabdhaha nagu xiran oo joogtada noogu yimaada way ogyihiin waxay ku leedahay maama maanta waxaa u socdaa meel yaroo iska normaal ah yacni sunniyo qurux badan waxyaroo khafiif ah si qofka kaa hortimaada xataa ay kuula yaabin qaarna waxay ku leeyihiin bahaba la ii caddeeyabo gabadhii shaqaalihii isu dacwoonay maama gabadha waxay leedahay la ii caddeeya midabkeedaan u marinay hadda u mariya hadda waxay rabto lacagay baxsad soo maan see jeceshaa u sameeya laakiin mar kasta waxaan ka soo horjeeda aniga makeupka caddaanka ee qof kastaba waa inuu midabkiisa marsadaa hadda raggaaba nagu caayabriyahaan dibo oo gabadha makeupka marsato waaba soo bedelantahaba marmare albaabka ka baxay naagihii wada dhalaalo wada bur saaran markaasay nimanka banaanka fadhiya dhahaan bismillahi raxmaan raxiim qafta waxaa saan lagu soo galay marka iyadaaba raalli ku ah marka aniga waxaan wacyigelin u sameeyaa mar kasta instagramkiiga aan u sheegaa in makeupka naa gabar kasta midabkeeda ee marsato kareemka iska yareyso yacni wixii dabiiciga ah oo qofka bini aadanka ah aana xaddhaaf aana sameynin dhanka daawooyinka inay gabadhu isticmaalin iyo kaleento maku wacyigelisen mar kastaba ani gabdhaha ii shaqeeyo waxay ku marsadaan tuugnimo mamnuuc agtiida waxaa mamnuuc ka ah in aa ku marsatid qoso in kareem aa ku marsatid leeno labadaba ana ma jecli kareemna inla marsado wejigaaga inaa saaki qusaha aad marisid ilaa caaw qusaha ku saarnaado wejiga meel ka nafisa ma leh marka ani inkastoo dhalinyaro yihiin waxooda iska mad wataan haddana way iga baqaanoo waa ka ilaaliyaa waxaan dhahaa iska ilaaliya habrsaameyn intuu la-eg ayuu leeyahay qusaha maya qusaha in yaroo aa marsata saameyn ma leh laakiin gabadhu waxay marsanaysaa subaxdii suuqa ku tegaysaa waxaa laga yaaba doorno inay marsato doornadii iyo kareemkii wixii suuqa ay kusoo adeegto ilaa bakaarax marweyne ay soo marto intaasoo dhan ay kusoo adeegato marka macquul maaha wejigu khafiifu noqona waa ka dhammaanaa marka mar kastaba dabiicigaaga wax dhaama ma jirto waa gartaasaan dhihilaha marka la yidhaahdo dhanka hadda qusaha oo kale iyo hurudka oo kale timirta iyo oo kale iyo maxay aheeto waxyaabaha dabiiciga ah geedaha dabiiciga ah ee la isku marsado bal ka warna ayagana maya gurigaaga markaad joogtid baata yaroo iska normaal ah qusay waxaa isku qaso timir iyo wax kasto xataa kareem geyslin ku darso jirka dhan marso gurigaaga joog ku adeeg halkan ka dhac kan ka dhac markaa shaqada dhamaysato ka qabayso yacni midabkaaga waxuu kuu soo baxaa kaliin aada u qurux badan waa gartay laakiin markaa tiraa qusaa marsanaa doornaan saara doornadu waa kareemka ugu xun oo maqaarka cuno doornaa marsanaa bakaaraan aadaa xamarweyna aadaa may taas aada ay u qaldan tahay
وأجرتي وحاجر الدمر بدن وقبل قد جدود كأما داوين كمرك استعمالان قد جدود حساسية أنت بدن مجران كريمويين أو طلقشين إنه يستعمالان ها وجرا كريم أو جدود كتدوبر لو طلقلا جوا وجرا أو كاقا ذا جدود كونان لكن جدود أصل كيس أنتو كي ما دارت وحاكينو كريم كوجي لقبدي هذا إسكت دفت كريم كأسبوعي لو مر مرستيد أو جيغا كلينكا أكو فرتيد أن دقتانكا سالون كستو يلا أملينا أو سكرابيد لو نقول نظيف كدا سميستيد وجيغا هم جدودنا لكن مركا ترى عاو كريم أكو صيحنا برتنا شقا هذا وجيغا جدودنا تاس سويدين ملا واغرتي سكرابكو كلو حاجر دادو حساسيب كعياسنا ما سكرابكو كل نوع مد وجيغا لو تلقى مد جيركا لو تلقى اسكو نوع ما أسقم واكا كوالة في عينيه كان وجيغا لو تلقى لي ودريم كرتا سور كيسا بكويا لبا wajiga lagu talgal wax ku qoran ba in wajiga face ku qoran min iskaraabka caadi wajirka ku qoran marka kan lugu lagu talgal adeega oo loo qaado lagu talgal qolfaha hadii wajigaaga lagu dhaqan xun qana marka wajiga dhama waxa ka tagay in isha dalalkii waxa ka tagay marka iskaraabida xataa ani hadda waxaan jecelahay insha Allah alaabta saloonada inaan gado leeyno khibrad weyn aan u haysta in iskaraabiyada makeupyada waxa soo dhan inaan gado لأنه وحي دمر هذا دمر أوتو شقنا الدمر تاعي هذا مقدش وح أبدا نمر رجع جذو يعني رم رجنا ما أجان كرام باهيدا ما كب كأي نبات تقولي هاي لكن أنا وقص وشقي وأنا قارنا وح يكون ناسبه وجه قفيف كسكراب كل غنقة وجه أذاج قبل أو هذا سيدا بعدية جوكت سكراب كل غنقة وكل النوع ما فهم سنتين مركا وإن أنا جبر كدمر نهاي دمر كنا أبطان ما كب كدين عيس إني جذان تساقف يعني. إيه مركا أذيو كل هذا إيه وحاتري وحنا هاي قبير إيه لنكا إيه دمر كا ميج أبكا إيه داوين كا إيه إن إلا إنتي كو قاتنا صبرتو إيه حجزك صبرتي. أنا سعودي عربي مدك سوش أنا سكولة وصلكتي شهادة كسوقاتي مركا شهادة سوقاتي بحكم كل في صارتو بركتك هذا إنها سنة سوش قيست. سالم كو قاتنا مجد سعودي أظن ملك سوش قيني. مرکز سالات و کلمه‌های سو جفتید که دیگه سالانه دوباره برفشل کوتی کرده مدت کسوقات انشاءالله نمرد و هر وقت نه از بحرین یا لبنان آن کسوقات کورس کل انشاءالله واقعتی ما اسکول میک اب که هستم مرتی مثل داوین که ما اسکول می تجمیل کردم قرحن تونم عرب ده هودجیگا بیشمان کلا دورو سونی علاس میل لحده بلاد یعنی وحبتنا سومر عنی ما البضانة تجميل كان كسو شقي مدة كسو شقي. لكن سومالي هذا مئمان. مية ما لقى شقي كلا. مية مية. تاس لقنا كنا ما أهم. وكان شيء كعربيت. مركا أنت هسا كسو شقي. لكن أنا وحنا جعلنا هاب إن أفريقانا نهاي. لقنا كنا كتجن. خرحين تأنا كتجن. إسكا نورمال عن نقول إن شاء الله. ما قرتي. هذا أودن بين حد وباقي سهوين كسومالي ما دام قبل قبل برامش كاين. أنا وحنا وباقي وين كسومالي ترت مركز تب إسكول كي وفرين هاي وحبرش هذا. كبر كستو دنيار إيه كبر كستو إسكت دروف إيسان كبر كستو حتى أنا حاسة على جاي أوضة جاي أو حوجاي مصاريف تا سكول كي وفرين هاي ولا إيمان كرا أي وقت كبر السو ديوان جلسو وحلاجة قاعدة شان إتمن دولار أما إتمن دولار وحي هاي سو إن الديوان جري مدبل إيه وحي تقعن لو برا إيكو شغ تكتب مثلا هدي قف أخلاق ذي دوينا سنتا إن أنا شخصية وأجرت حاجران ضد دنيار إيه دون يعني إني برتان أي غير محاوس مين هاي أو إني ج إني برتان جعل جعل ميج أب كني برتان وشقيستان لقيا وين بروف نولد كجران ما وديار ديار ما هي هنا عم برو قبر كسر الدنيا إن أنت معه هم بقابه نو كنت مصهيد نو كنتو إسكول كن لبرو حتى قبل واحد برتو أنا مشارك بحيو واقرتي قبله يومت كميت أم بريز إن شاء الله واقرتي إن مركي حاتر كنتم وهذا حد عم بريتري ها هذا فري هاي طبعا كي أذيلو هاد دب عن إكل جوك تلاتن قفود طبعاً كاسكلا يعطوا قادم مالك كلا أنتم كيرك كلا تحرن تاعي بس ماي أنا بس ده قريب دبك كله صدح مال أنا لو كله مال قريب إعلان ك ميك أب ك قريب صدح قريب إن شاء الله أكره قريب سنة مرة قارب حسوا قلنا صباح ذي قارب حسوا لحساء حسوا قلنا قارب حسوا قلنا عصر كي يعني أذكر ظروف ما قبل على جاي من الجامعة دي قطه صباح ذي هوري ظهر كي مركب يخلق قريب سنين خال مرة مسوا قلنا مركب قبل قبل ذي هواين ك إن شاء الله وينكو حليلة وحبرتها شقيستها
تي جامعة برتنا جامعة دي ده بحكوه ليسا تي سالون صوب برتنا سالون كده إن شاء الله بركو حنوفي عن إنا وحبرنا قفكي ولا الله مسكين إنا عاونا أدنا وحبرنا إن شاء الله وما سنتهي أنت سأيام شو قبل بين يا برامج كحاول إذا أطلبات كانت كده وني سن شو على تي في أنا جوز في اسمه عبد الله يا برامج كيدين دادي هنا يي مرتيد برامج كو حياة هاي نعيمة علي نور أولو يقانو ومفقاد سلمارك أنا أحمل كيلها قابته لوكو قرحيه دمركا لو يقانو ومفقاد وما هتصنطه وما هتصنطه ماما وما هتصنطه